ہکو نعرہ، ہکو نعرہ مار یار، ہکو نعرہ مار، ہتھ اچے چاؤ، حلالی مل کے، حیدری۔ واہ، واہ، واہ۔ مکے ونڄے نا۔ میں تاں نہیں تھکایا۔ ہائے، ہائے۔ کتنا سوہݨی ڳل کیتی مخدوم صاحب۔ اوئے ہوئے ہوئے۔ اے جݙاں امیر المومنین کعبے اچ تشریف گھن آئے، تاں دیوار اچ در بݨے۔ علیحدہ۔ تے جݙاں 16 رجب کوں کعبے توں ٻاہر آئے، تاں اصلی دروازے توں جیڑھا ہے، سرکار مصطفیٰ کعبے دے قریب ڳئے، تالا زمین تے ڈھٹھا، در کھلیا، علی ٻاہر تشریف گھن آئے۔ آئن تاں علیحدہ دیوار توں۔ جݙاں ٻاہر آئن تاں ہوں دروازے توں۔ میرا اللہ، جݙاں آیا ہیں دروازے توں ہے، تے دیوار دے در کیوں بݨائی؟ 13 رجب والے ݙیہاڑے۔ اللہ کیوں، میں تیکوں ݙسے۔ ݙوہیں کم کر کے میں مخلوق کوں درس ݙتے۔ بھئی اگر علی کوں تساں سݙو، تے تساں آکھو بھئی میں ڈیرے غازی خان اپݨے بنگلے ستا پیاں، ٻاہر چوکیدار تے بنگلہ تے دیواراں تے دروازے بند ہن، علی میری مدد تے کیویں آسے؟ علی آوݨ تے اگر آوے تاں اونکوں میݙے گھر دیاں دیواراں نہیں روک سڳدیاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا ہتھ نہیں پیا چیندا جوان ہو کے، خیر وݙا بندہ ہوسی۔ اور 16 رجب والے ݙیہاڑے ہوں دروازے توں آئے، جیڑھا ہے دروازہ کعبے دا۔ بھائی جان، ایں جملے تے جھولی چائی کھڑا۔ ایں جملے تے خالی نہ ولاویں، لائیو دنیا پئی ݙیہدی ہے یار۔ تھک ڳیا ہوسیں، لیکن ہک جملے تے نہ خالی ولاویں۔ مولا، اے ہݨ تہاݙی ڳل پیا کریناں۔ اصل دروازے توں 16 رجب کوں ٻاہر کیوں آئے؟ اللہ آکھیا او وی میں تہاکوں ݙسائے بھئی تساں جݙاں ہی میݙے گھر دا دروازے تے دستک ݙیسو، ملاقات علی نال تھیسی۔ مل ڳئی ہے خیرات یار، مل ڳئی ہے خیرات قبلہ تہاݙے شہر وچ۔ یار۔ جیوو، جیوو یار، جوانی آؤ۔ تساں وسو پئے شالا۔ اس عشق کوں سلام ہے قبلہ۔ اس عشق کوں سلام ہے۔ ڈھیر سارا پڑھ ڳیا۔ جی، 25 منٹ ہو ڳئے۔ سارے دشمن مرنی اللہ بھاویں۔ اللہ ایندے کنے زیادہ ہی مولا تعالی جی۔ نظرے کنے بچا۔ پورے گھنٹے کنے اتے پڑھی۔ دعائیں، دعائیں پہ مل گئے۔ تہاݙے زندگی سائیں راضی ہو، جیڑھے ٻیٹھے ہو جھولیاں بھر کے ویسے۔ میں تہاݙا نوکر ہاں۔ علی دے دروازے تے کھڑے۔ پلیندا زکریا ہے۔ نعرہ حیدری۔ نادی علی پڑھو نندر اٹھسے۔ ہاں، ہݨ پہلے نندر ہی اݙاوݨی ہے۔ اب نادی علی پڑھ تے شاید مولا طاقت ݙے، ہمت ݙے۔ ہاں سائیں۔ پلیندا زکریا، کھاݨے اللہ بھیجیندے۔ پچھوں تے نہیں ہٹ ڳئے۔ اتھائیں ہو نا۔ اتھائیں ہو نا سائیں۔ قائم ہو۔ سر، بھائی جان، پچھلے سردار، مہربانی۔ یعنی کفیل زکریا، کھاݨے آسمان توں۔ پچھوں تے ڈھیر سارا میں ہو ڳیا۔ خدا دا واسطہ نہیں۔ ہݨ میرے کول وقت نہیں بچیا، کیڑھی شے دا وقت نہیں بچیا۔ بھئی میں پچھوں زور لا کے آواں تے اے انج کر کے تے وت داد گھن گھناں۔ ہݨ او وقت بچیا نہیں میرے کول، میں آ نیڑے ڳیا۔ مولا دا واسطہ نے، خطیبانہ معافی چا ݙیوے جے میرے توں غلطی ہو ونڄے۔ تے لفظ میرے کم دا ہے۔ یعنی کفیل زکریا ہے، کھاݨے اللہ بھیجیندے۔ یار، علم جتھاں ہوندے، اتھاں جھیڑا نہیں ہوندا۔ اتھاں مریم کوں پلیندا زکریا ہے، کھاݨے آسمان توں آندن۔ ذرا مکے والے پاسے نگاہ کر، تیݙے سردار محمد کوں پلیندا ہی ابو طالب ہے، کھویندا ہی ابو طالب۔ واہ واہ، مولا تہاݙی زندگی کرے۔ امام حسین علیہ السلام دی پاک اماں، اے ہتھ محتاج نہ فرماویں میری مخدومہ، جیڑھے تیری بارگاہ اچ پئے بلند ہون۔ قبلہ، مریم واسطے کھاݨے آسمان توں۔ اللہ اکبر۔ چھوٹی ہستی ہے حسین دا نانا۔